السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ہم یہاں تک پڑھ چکے تھے، یہاں سے شروع کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. کھڑی زیر برابر ہے یا مدہ کے، جیسے با کھڑی زیر بی برابر ہے با یا زیر بی کے. حمزہ کھڑی زیر ای، با کھڑی زیر بی، تا کھڑی زیر تی، سا کھڑی زیر سی، جیم کھڑی زیر جی، ہا کھڑی زیر ہی، خا کھڑی زیر خی، دال کھڑی زیر دی، رال کھڑی زیر ری، را کھڑی زیر ری، ز کھڑی زیر زی، سین کھڑی زیر سی، شین کھڑی زیر شی، صاد کھڑی زیر سی، باد کھڑی زیر دی، پا کھڑی زیر تی، وا کھڑی زیر وی، عین کھڑی زیر عی، غین کھڑی زیر غی، فا کھڑی زیر فی، قاف کھڑی زیر قی، کاف کھڑی زیر کی، لام کھڑی زیر لی، میم کھڑی زیر می، نون کھڑی زیر نی، واو کھڑی زیر وی، ہا کھڑی زیر ہی، حمزہ کھڑی زیر ای، یا کھڑی زیر ای، یا کھڑی زیر ای، حمزہ کھڑی زیر ای، لام کھڑا زبر لا، فا زیر فی، ای لافی، ای لافی، الافی، اس طرح نہیں پڑھیں گے، کھینچیں گے، ای لافی، الافی، الافی، اس طرح اگر پڑھ دیں گے تو یہ غلط ہو جائے گا. الافی نہیں، ایلافی، ایلافی، اسے تھوڑا کھینچیں گے، یہ کھڑی زیر ہے، ٹھیک ہے. ایلافی، اسی طرح بیہی، بیہی، اس کو بیہی نہیں، اس کو کم کھینچنا ہے، اس کو زیادہ کھینچنا ہے، یہ کھڑی زیر ہے. بیہی، بیہی، بیہی یا بیہی نہیں، بیہی، اس طرح سے بیہی، بیہی. اسی طرح عین زیر عی، با الف زبر با، دال زیر دی، ہا کھڑی زیر ہی، عبادہ، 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 رسولہ، رسولہ، نورہ، نوری ہی، ہی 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 کو کھینچنا ہے، ٹھیک ہے. نوری ہی، وکیل ہی، ہی ہی کھینچنا ہے. ہاوی ہی، ہاوی ہی، بکلیماتی ہی، با زیر بی، کاف زبر کا، لام زیر لی، میم کھڑا زبر ما، تا زیر تی، ہا کھڑی زیر ہی، بی کلی ماں، اس کو بھی کھینچنا ہے، ماں تی ہی، بی کلی ماں تی ہی، بی کلی ماں تی ہی، بی آیا تی ہی، بی آیا تی ہی، با زیر بی، حمزہ کھڑا زبر آ، یا کھڑا زبر یا، تا زیر تی، ہا کھڑی زیر ہی، بی آیاتی ہی، بی آیاتی ہی، بی کتابی ہی، با زیر بی، کاف زیر کی، تا الف زبر تا، با زیر بی، ہا کھڑی زیر ہی، بی کتابی ہی، بی کتابی ہی، با زیر بی، یا زبر یا، میم یا زیر می، می، نون زیر نی، ہا
हाँ खड़ी जेर ही, बियमीनी ही बियमीनी ही, फी ही इलाफी बिही, इबादी रसुली ही नूरी ही वकीली ही, हावी ही बिकलिमाती ही बिआयाती ही बिकिताबी ही बियमीनी ही फी ही। अस्सलामु अलैकुम।